تو مون کي چماٽ هنئي؟ ها مون هنئي. هاڻ پاڻ فيصلو ڪرڻ چاهي وڏيري کان. هل فيصلو ڪرا. هل هل هل. اچا. ها هاڻي بس. وڏيرا سائين. ها ابا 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 ڇا ٿيو خير آ؟ وڏيرا سائين منهنجي حق جو فيصلو ڪر. ها. هن مون کي ٻاهر چنبو هنيو آهي. چنبو هنيو آ معنيٰ چماٽ هنئي آ. چماٽ هنئي آ. ها نه؟ ها. بابا ڳالهه ٻڌو اهو فيصلو آهي ڏکيو. فيصلو واقعي ڏکيو آهي. هاڻي ها اسين به ڪنهن کان گهٽ وڏيرا ڪونه آهيون. صحيح ڳالهه آهي. فيصلو ڪبو حق جو. حق جو حق جو ها. هاڻي ڇا آهي ته چماٽ جي بدلو چماٽ. چماٽ ها. چوري جي بدلي چوري. چوري. ۽ سينا زوري جو بدلو سينا زوري. زوري. هاڻي ڳالهه ٻڌ. توکي هن کي 50 رپيا ڏيڻا پوندا. ها. ها. 50 رپيا ته مون وٽ ڪونهن. 50 رپيا ڪونهن؟ پوء هڻس چماٽ. 50 رپيا ڪونهن پوء چماٽ. هڻس. ها ڇا پيو ڏسو هڻ. ها هڻس. 50 ته آهي ڪونه. واهه ڙي ماما واهه. ڪيئن فيصلا اسان جا بلڪل منڍيء تي ٽڪ. 50 رپيا مون وٽ هجي ها ته بيستي ڪونه ٿئي ها. يار بابا ته جهڙو 50 رپيا ڏنا هئا. ها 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 ملي ويا 50 به هاڻ ني خبر ٻڌايان ٿو مڙس ماڻهو ڇا کي چئبو آهي. اڙي اڙي اڙي. ها ها اڙي تون اسان جي وڏيرن جي سامهون هن کي چماٽ ڇو هنئي؟ چماٽ ان لاء هنئي ته مون وٽ 50 رپيا پيا نه وٺو 50 رپيا پنهنجا.